آغاز سندر تمام تعریف تمام حمد و ثنا اللہ سبحانہ و تعالی ہس حق یسون خالق چھ مالک چھ رازق چھ یہن ساری اس بند چھ یمس بروٹ کنے ساری محتاج اور یسون رازق چھ یسون خالق چھ مالک چھ اللہ سبحانہ و تعالی اللہ سبحانہ و تعالی سنن تعریفاتن سوئی درود السلام برزات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یسون آخری پیغمبر آخری رسول بنائیت مبعوث کر اللہ سبحانہ و تعالی ہن حمد و ثنا تو درود سلام پت سورہ لقمان یس قرآن حکیم اندر اک مشہور تو معروف سورہ مبارک ام کسی مختصر تفسیر اندر وش سال کی جمعہ اندر اللہ سبحانہ و تعالی سندس ات کلام مبین اندر اولا یسی کتاب یش حکیم امک آیات حکمت سی بر نازل کرن وول تو پان حکمت وول اور یہ نازل کرن تات اندر حکمت ثانین یہ کتاب ہدایت تو رحمت المحسنین خاطر یم احسان کرن وول آسن احسان مختصر یمن اللہ سبحانہ و تعالی ست مضبوط رشتہ آس اللہ سبحانہ و تعالی ست تعلقات آسن استوار یم زندگی ہندس ہر کن موڑس پہ پنس معبود برحق تو مسجود برحق آسن زانان وچھن وول تہند علم ست سہ پریت جائے موجود پنہ علم ست اور ثانین المحسنین یمن اللہ سبحانہ و تعالی سندین مخلوقاتن سوئی بہترین تعلقات آسن یم پنن تعلقات استوار آسن کران لوکن سوئی یم لوکن آسن پریت کن قسمک فائد یسان واتناون اور سو واتناون سندر آسن سعی کران یس تہندس استطاعت سندر آسن یس تہندس اختیار سندر آس یہ المحسنین اک وسیع مفہوم ام پت اللہ سبحانہ و تعالی یمن احسان کرن والین ہند اوصاف گنزراوان گوڈنک صفت الذین یقیمون الصلاۃ یم نماز قائم کران مختصر معنی قائم کرنک یم پانچ ٹائم نماز پنس وقتس پہ تتھے پاٹ ادا کران یت پاٹ ہچن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویؤتون الزکاۃ بیم رب سند دتمت مال اندر رب سند غربا یم بند محتاج فقارا یمن اندر یہ مال خرچاوان بعض اوقاتن اندر فرض کس صورتس اندر بعض اوقاتن اندر نفلی صورتس اندر وهم بالآخرتهم یوقنون تریم صفت یمن یمن یقین محکم یقین کامل آخرت کس دہس پہ کہ ہم نے جانا ہے اور اللہ کے سامنے کھڑا ہو کے اس پن زندگی حساب دن یا دنیا اندر کیا کور اس یہ پریچھ اس اللہ سبحانہ و تعالی یتوی یوت کی بلکہ یوقنون یمن یقین کہ رب کری دہ قائم یہ گس برپا قیامت اور امہ دہ آسن کی لک یم خوبصورت روئے کرت آسن چمکوین روئے آسن کی آسن یم سیاہ روئے آسن رب سنس دربار اندر اولائک علی ہدم من ربہم و اولائک ہم المفلحون اللہ سبحانہ و تعالی یمن بشارت دیوان یہند ہدایت یافتہ آسن بشارت
اللہ سبحانہ و تعالیٰ یہنز بیمن بشارت دیوان یہنز کامیابی ہنز یمائی لخش کامیاب یمائی لخش ہدایت یافت یمن اندر یم اوصاف موجود آسن ان پچھو اللہ سبحانہ و تعالیٰ فرمو ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیلہ عن سبیل اللہ بغیر علم بیش لکومز کیه تیم لک یم لک کیا شکران یشتری لہو الحدیث یم حوان ش لہو الحدیث کامی خطر لیضل عن سبیل اللہ بغیر علم تاکی تیم کرن باکن لکن گمرا رب العالمین سندی وطنش بغیر علم بغیر علم مانا بغیر دلیل یتمو مولی ہوت امی کی مولی انشن کان دلیل یمن نشوی روا شریعت اسلام اصر بغیر علم یمچو بغیر دلیل لکن گمراہ کرار و یتخیزہ حضوبا بیشی یمی مزاق تاراوان تھٹ کران مسکریل کران اولائک لهم عذاب مہین یمن لکن خوطر چو رسوا کن عذاب یسی آیت مبارک چو ام کی شرح سندر شو مفسرین و کثیر لکمت علماء کرام و واریہ لکمت ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ بغیر علم اور یجت یہ سورہ مبارک اور ات سورہ مبارک سندر یہ آیت بیان کرنک اصل مقصد چھو یہ کہ اس ہمو پنس پانس سام دوائی قسم کی انسان شو دنیا سندر آسان آخ تب کچھ تمش آسان مفتاح الخیر تمش خیر چھ کنز آسان بیاق جماع چھ آسان تمش آسان مفتاح الشر تمش آسان شر چھ کنز اور ایس اندر شو خوش نصیب سو یس مفتاح الخیر آس یس خیر ایک درواز آس کھلاوان یس رسر ایک درواز آس لکن خطر تو پانس خطر کھلاوان اور سو انسان چھو بد نصیب یس لوکن خطر شر ایک درواز آس کھلاوان اور امیک شر کنز بنی پال یہ میں اصل اندر سمجھاؤن کہ سمو سام پنس پانس کہ پنس پانس مسلمان ون پت پریزنٹ ونکس یس حال سچویشن چھ سانس ماحولس اندر سانس سوسائٹی اندر ات مس اکثریت تمن جوانن ہند تمن مالن تو ماجن ہند تمن استادن ہند تمن زٹھن ہند یم مفتاح الشر بنے مت پور امت مسلمہ خط اللہ سبحانہ و تعالیٰ سنی فرماو ومن الناس من یشتری لہو الحدیث قال ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نزلت هذه الآية یہ آیت آسا گئی نازل فی رجل اک شخص از متعلق اشترا جاریتا مغنیہ یہ مالی ہوت اہ گون واجن لونڈیا یہ لینی مالی ہوت یہ آیت کر رب نازل وقال امام المجاہد رحمہ اللہ امام مجاہد فرماوان پنس تفسیر سندر نزلت یہ آیت گئی نازل فی شراء القیان والمغنیات یہ آیت گئی نازل گون وال تو گون واجن مالی ہنس اندر وقال ابن الصائب ومقاتل رحمه الله تعالى عليهم اجمعين نزلت في النزر ابن الحارس یہ آیت گئی نازل نزر بن حارس اس متعلق وذلك انه كان تاجرا الى فارس سو تم کیا کور تم کور سفر تجارتی سفر اس قرار کو کن فارس اس کن فکان یشتری اخبار العاجم فيحدث بها قريشا ويقول لهم ان محمدا يحدثكم بحديث عاد وثمود وانا احدثكم بحديث رستم واستف دنيار واخبار الاكاشره فرماون امام ابن الصائب رحمه الله نظر بن حارث ام کور تجارتی سفر فارسس کن یعنی اور آو ام کیا ہیت ام ہیت اخبار العاجم
یم آج اجمین ہز خبر آس ام حس مراد کیا ام ام کتاب یمن اندر یم موجود آسم یہند قص کہانی ام پت کیا گو قریشن بروش کن تو لوگ یمن ون کہ محمد صلی اللہ علیہ وسلم چھو تی دلیل کران بیان عاد سنز سمود سنز ولیو بون ہو تی دلیل رستم نی اسفندیار نی ام کر یم دلیل یمن بروش کن پیش فرماوان شیخ فیستم لہون حدیثہو ویترکون استماع القرآن یم گئی مائل اہزن یمن دلیلن کن فیترکون یمو لوکو کور ترک استماع القرآن قرآن بوزو کیا محمد صلی اللہ علیہ وسلم اس قرآن پران صحابہ اس قرآن پران قریش لوک اس اوکن مائل گسان ام زون یہ ام کر اک پروپگنڈا ام کر پلان یہ ام ان دلیل کتاب او یم دلیل کتاب لازم بوزنا وش علماء کیا شو مسئلہ کران بیان علماء شو بیان کران یم کیا جگہ مائل نظر بینی ہاری سن دلیل کن رستم اسفندیار باقین ہز دلیل یم کیا گئی مائل یمو کیا کور قرآن بوزم ترک اچھو بوڑ سبب آ سو سبب کیا اس کیاز اسفندیار ان دلیل بوز نہ پت رستم ان دلیل بوز نہ پت آس نہ یمن یہ دلیل تقاض کران عمل کرن آس نہ یمن یہ دلیل اپیل کران تہ سا ون کھڑا گسل کن کام خاطر ات مقابل اس قرآن اس قرآن اس من پکار پکار کر ونان قولو لا الہ الا اللہ یہ اس من آواز دیوان قوم ہا آت سمود یہ اس من آواز دیوان کم چیز اے مکیو لوکو بسر والیو یم دلائل تہ یم واقعات تہ محمد صلی اللہ علیہ وسلم چھو بیان کران یہ سا چھو اپیل تہ ون کران آپ لات کو چھوڑو عزا کو چھوڑو منات کو چھوڑو یہوس کو چھوڑو یعوب کو چھوڑو ایک اللہ کے سامنے سر بسوجود ہو جاؤ اگر یہ کہ تھی سمجھو واریہ فائدہ مل تھی ہم دلیل بوزنس اندر اس اپیل نوس ان خاطر پت کا محنت مگر جب قرآن آپ سنو گے قرآن آپ کے ضمیر کو پکار پکار کر کہتا ہے ونک تان سے کیا ہو سک سو مشرق اوسک سو بدتی اوسک سو بے حیا اوسک سو بے شرم اوسک سو بے نماز اوسک سو سود خور اوسک سو رشوت خور اوسک یل سے قرآن پروت قرآن آپ سے مطالبہ کرتا ہے اب قرآن سننے کے بعد آپ کو یہ سب کچھ چھوڑنا مکہ کش قریش اس نے امہ خاطر تیار اللہ تعالیٰ کر رحم یل اس پنس معاشرس سام ہوان آز تیوان دلیل ون تکیاز دلیل بوزن پچھن دلیل بوزن والس آسان کنی قسمش عمل کرن ضرورت قرآن بوزی چھمیس اپیل کران اور یہ شو یت نفسس واریا گوب اور یس آت اندر لفظ کر استعمال ربن لہو الحدیث لہو الحدیث فیہ اربعت و اقوال آت اندر شو سور اقوال ہوئی لہو الحدیث کیا گو احد وها گۄڈنیُک قول انہ الغنا گۄڈنیُک قول لہو الحدیثس کیاہ چھُ مانا سُہ ہسا چھُ الغنا گیوُن وکان ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یقول ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ٲسۍ فرماوان ہُو الغنا لہو الحدیث المانا ہُو الغنا یہِ ہسا چھُ گیوُن والذی لا الہ الا ہُو یرددها ثلاث مرات تری پھر شروع ابن مسعود فرمان رضی اللہ تعالیٰ عنہ لا الہ الا اللہ مے چھُ رب سُنٛد قسم واللہ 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 یہ ہسا چھُ لہو الحدیثس مراد الغنا و مجاہد امام مجاہد فرمان علیہ رحمہ و سعید بن جبیر و اکرمہ و قتادہ یم ساری مفسرین چھ فرماوان یس لہو الحدیث چھ یہ ہسا چھ منا مراد الغنا اور امام مجاہد علیہ رحمہ سے اکھ روایت اللہ مراد کیا چھ امہ نش اتبلو لہوس کیا چھ مراد لہوس چھ مراد تبل
یتس پنس اصطلاح اندر ڈول ونان عربی اندر اس تبل یہ سہ چیز آسان اس راؤنڈ شیپ مز آسان یہ دو سائڈو دال لگ یہ وائن لہول حدیث لہول حدیث اخ مراد یہ ڈول و سانی دم قول اس لہول حدیث مز انہ ما الحا عن اللہ وقالہ الحسن رحمہ اللہ امام حسن بصری رحمہ اللہ فرماوان لہول حدیث مراد انہ ما الحا عن اللہ عن اللہ یہ سوری اس انسانس غافل کر اللہ سبحانہ وتعالیٰ نش اس رب العالمین نش دور رائے امس یہ سوری لہول حدیث و ثالث ترم قول انہ اشرک لہول حدیث مراد اشرک اور یہ امام الزہاق رحمہ اللہ فرماوان و رابع اس سورم قول لہول حدیث اندر سہ الباطل یا سہ مراد الباطل اور یہ کران امام عطا رحمہ اللہ بیان وفی مانا یشتری قولا اس ربن فرمو وین یشتری مل ہوان ات مز قول احدہ یشتری بمالہ گڈن قول یم سہ مل ہوان مالس روپیہ چاہے یم گیون ول ہین مل یا گیون واشن اکہ رات خاطر اکہ گھنٹہ خاطر اکہ پروگرام خاطر یا گیونک آلات ہین مل یہ زن سانہ ہند جوان ہند ونکس حال اللہ تعالیٰ کرین رحم یم انسٹرومنٹ انان پنن روپے محنت کرت کماوان پتہ انان یمے حرام انسٹرومنٹس امہ پتہ یم یوز کران گوڈنیک قول یشتری بمالہ پنن مال کران امہ خاطر صرف پنس مالس ہیوان و ثانی دویم معنی یشتری یس یختارو اختیار کرن و یستحب و قالہ قتادہ رحمہ اللہ دویم معنی اس یشتری سہ یختارو اختیار کرن و یستحب پسند کرن اخ شخص ام شخصن ہن گیون واجن مل اکہ رات خاطر ماجرت ہندس ناوس پہ سیمینار کس ناوس پہ کلچرل پروگرام کس ناوس پہ پیرنٹس ڈے کس ناوس پہ ٹیچرس ڈے کس ناوس پہ یہ اخ شخص ام کڑ پن مال ام دن ام مالم بیاکھ شخص وے اختارو یہ بوزان یہ وے صحب یہ پسند کران ات محفل مز گھن ات شمولیت کریں ات آرام سان بہن تو تناول کرون یم ساری ومن الناس من یشتری لہو الحدیث یم ساری ہاتھ اندر شامل یم انسان گھن یمن پروگرامن اندر اور انسانس افسوس تمہ وقت گھان یم سات انسان موبائل مسراوان تو فیس بک کھلاوان ات ٹیچرس ڈے پیرنٹس ڈے اینول ڈے کستان ڈے امکس ناوس پہ پروگرامن ہند انعقاد گھان یہ لہول حدیث زیادہ امیک اثر آسان انسان تمہ سات حیران گھان یل گڈ ہور یزار تھیت ٹوب تھیت یوت زیوٹ ریش تھیت بروٹ کن آسان کرسی پہ ٹیچے ٹوب تم ریش تم گڈ ہور یزار تم مگر قرآن ابھی آپ نے پڑھا ہی نہیں ہے ژے کت قرآن پورمت ژے کت قرآن سمجھوت چلو آپ کا بچہ وہاں پڑھتا ہے چون بچہ ٹھیک مگر ژے کم دت نا اجازت ات فنکشن اندر شمولیت کرنک کیاز علماء کران بیان صرف بیان کران سک ات یشتری مز داخل اوے ون مے گوڈے ہمو سام مفتاح الخیر کن مفتاح الشر یہ قرآن اس قرآن اخ آیت سنس ضمیرس بلاوان پکاران سون دہ تو رات کت گسن یہ قرآن ونان اور کت سون دہ تو رات یہ اس قرآن ونان اور اس اتر و انما قیل لہذه الاشیاء لہول حدیث
لأنها تلهي عن ذكر الله فرمان أهل العلم دبان هي يمن أشيان كاز عوان لهو الحديث أساز سنتور سيمن مجالسا يمن كاز عوان لهو الحديث يا أم موجوب لأنها تلهي عن ذكر الله يمشي رب سندي ياد نش غافل يوز ريكارد اس بوسان سكر رب سن ذكر يوز جامن مجلس اندر اس سكر الله تعالى سن ذكر سكر رب اس ياد يوش من مجالس اندر اس اور يوش الله ولا هدير ابي كيس شرح اندر علماء كرام بروش كون فرماوان قوله الله تعالى سن قول يليزل تاكي يكر يمن غمرا المانا امي غمانا كاشو ليسيرا امره الى الضلال ياسا كاري سارا يسيرو غو مورنا يفير يهون مامل كوكون الى الضلال زلالة تسكو يم كيو اس كاران يم اس كاران بوزا كهن دهن رسول الله صلى الله عليه وسلم دهن امين يم جمن كتاب يم كتاب دليل كتاب بیس روایت سندر شو این بازان تو گیون واشنی مگر یوز گیون لاغان محل لاغان کیازی لی سیرا یی پھر یمن الی دلال گمر فرمان اهل علم و فرع و کرا ابو رزین و الحسن و العامش دبار یم ترشی یم سلفن اندر مفسرین شیم چپاران لی یذل بزم الیا یمشی لیو زلا پڑھان بی زمیل یا یوسف اندر یا چو اچھیم زمہ دیوان پیش والمانا امیق مانا کیا گو لیو زلا غیرہو و ایزا ازلا غیرہو فقط زلا ہوا ایزن امیق مراد کیا شو لیو زلا یوس امیق مارا شو یم مفسر شو پڑھان لیو زلا یا حشیم پیش تراوان مراد شو امینیش لیو زلا غیرہو تاکہ یہ کر باقین گمراہ وَإِذَا عَزَلَّ غَيْرَهُ یلی باقین گمراہ کر فقط ظَلَّهُ وَعَيْزَن یشپان فی نفسی گمراہ یز باقین گمراہ سامان کر فراہم سشو پان گوڑنیت گمراہ آسان وَيَتَّخِذَهَا حُزَوَا وَفِيهَا قَوْلَان اتمن سی زقاول احدوها گوڑنک انہا الآیات وَيَتَّخِذَهَا هُزُوًا يمس مزاق بناوان كمن الآيات الآيات منا القرآن يمس قرآن كن آياتا مزاق بناوان والثاني دائم قول السبيل يسو الله تشهوان محمد رسول الله يمس أحكي مزاق بناوان ذرا شمو پنس مان السام اسم أهل حقا تا أهل حقا هيز وكي مسكر القرآن اسم تحكي بناوان اسم مزاق بناوان کمن وطن یس حق وات یس صحیح بات قرآن آیات اسم مذاق بناوان یمن اور یس لہو الحدیث اک شرح اہل علم کران لہو الحدیث اس اندر تمام چیز یوان تم تمام چیز یم انسانس رکائن دور کرن اللہ سبحانہ و تعالی سنگی یاد الله تعالى فرمان قرآن سندر سورة إسراء سندر واستفزز من استطاعت منهم بصوتك إبليس اسمنا رب فرمان شد غاسكار يمن پچڑوي يوتا چندر استطاعت چو پنی استطاعت مطابق كم سيد بصوتك پنی آواز سيد وفي المراد بقوله قولا بصوته قولا يوس الله تعالى فرمو پنی آواز سيد كاروك سيم گمرا اتمش زکاو الاهل علم کران بیان تیمو مشاق انه کل دائم دعا الى معصیت اللہ سپریت کا دعوت دنوال سپریت کا پکارنوال یس رب سن یس نافرمانی کن پکارن اس یس رب سن نافرمانی کن پکارن اس اور یہ قول شو ابن عباس رضی اللہ تعالی عنہ ماسون وثانی دائم قول انه الغنا والمزامیر دوی مانا کیا شاد سکارو کیم گمرا شیطان ساوانی چا طاقت چو کمی زیری گیون سید بے مزامیر گیون کیو آگر سید یوز گوڑنو کابل شاد کرو اس گور انہو کلو دائن
الى دعا الى معصية الله سو پرت کان دعوت دن وول بلاون وول یس بلائی رب سنج نافرمانی کن سو انسان یس انسان ممبر رسول اس پہ چھ کھڑا گچت ام پت چھ لوکن اللہ تعالیٰ ترویت غور اللہ اس کن پکاران کیا یہ شخص چھنا شیطانن پنن گروید بنوت کیا یہ چھنا گمراہ یہ چھ بے نفسی ہی پان گمراہ اور یمن یہ وران تمن تہ چھ گمراہ کران یس اللہ تعالیٰ سن دربار تراؤناوان چھ لکن غورن ہند دربار رکھناوان یس لکن چھ اہل اعلان ونان ربس ترویت چھ کانس اختیار چھ مدد کرن چھ سادن ربس ورائی ہیکت سہ کانس پکارت کانس بلائت سہ وات چانس فریادس یمس انسانس یہ عقید آس ربس ترویت چھ کانس مے مددگار کانس پکار سہ بوزم پھو مشرک سہ مشرک اتن رشو کہن تہ شاہ اور اللہ تعالیٰ سن یہ فرماون ثہ کرک یہ پنہ آواز ست گمراہ اخ معنہ یہ دہی معنہ الگینا بیہ گونک سامان وکال ابراہیم النقعی ابراہیم النقی فرمون الگینا یمبت النفاق فی القلب گنا گون انسان سندس دلس اندر نفاق نفاق زورا یت کن رود پیوان سرسے سبزار پھہلان یل انسان گون سماعت کران میوزک سماعت کران انسان سندس دلس اندر نفاق پود گسان اور اہل علم اخ وجہ کران بیان یہ گون کیا حرام شریعت کیا کرت ممانت ات بنیادی وجہ یہ کہ یہ انسانس رب سند یاد نش غافل کران امام قتادہ فرمان رحمہ اللہ ہو کل لہو و لعب لہو الحدیث پریت کان سا لہو تو لعب یہ سا چھو مراد اگو لہو الگنا بے گونک سامان و لعب سا کام سو کھیل تماش اس چھ رب سن یاد نش دور گئی اور حالت وچھو امت مسلم کتیا چھ تم اگو کہن مولوی کہن عالم تل ڈیٹس تان کور نہ کانس عالمن رد گیم گندنس جائز پاٹ کانس عالم مگر یل چان زندگی ہن مقصد بن یہ ث وقت تو صرف گیم شونگک تو گیم پکک تو گیم چان زندگی ہن مقصد بن یہ اور یم امہ خاطر یم آرگنائز کران چھ تم چھ مفتاح الشر یمن دہس راتس یہ کام بیا گو آپ کو کھیلنا ہے ث گندک ہفتس من دہس دون دہن اک گھنٹہ ز گھنٹہ یہ صحت خاطر ضروری یم سات چان زندگی ہن یہ مقصد بنہ اور یہ چیز رکائی چھ رب سن یاد نش یہ کری چھ رب سن دین نش غافل پاس نماز وقتس پر پرنس نش غافل چھ اللہ حوال سب پرت کا عمل لہذا بغیر علم یذلہ عن جہل یا سو چھ من گمراہ کران نادانی ہندس بنیادس پر آخرس پر امام قتادہ فرمان رحمہ بحسب المرء من الضلالة ان يختار حديث الباطل على حديث الحق اکس انسان سن خاطر چھ گمراہ آسن یتی کافی کہ سہ کر حقس مقابل باطل چیز اختیار رب دین سمجھ توفیق اقول هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين استغفر